ماشاءاللہ سئیں ریلی ہے وے 14 اگست دی تے پاکستانی۔ لو جی، زبردست۔ پاکستان زندہ باد۔ اڄ ݙیکھ گھدو 14 اگست تے ماشاءاللہ اے مطلوب احمد خان ہے، رمضان بھائی ہے تے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ طبیعت سب سیٹ ہے، فٹ فاٹ سب۔ اڄ سارے مسلمانیں کوں 14 اگست دی مبارک ہووے۔ ساݙا 14 اگست پاکستان سئیں 14 اگست تے آزاد تھیا ہا۔ سب پاکستانی کوں مبارکباد ہووے۔ اڄ سئیں 14 اگست تے تساں کیا فرمیسو؟ 14 اگست دی سئیں آزادی ہے۔ آزادی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک، ماشاءاللہ۔ ویندے پیوں آزاد کرݨ۔ آزاد کرݨ۔ آزاد تھی ڳیا تے ہݨ وی ڄلدے پیوں آپاں کوٹ مٹھݨ شریف۔ ایویں نا سئیں؟ چاچڑیں والی پل تے کوٹ مٹھݨ۔ چاچڑیں والی پل تے کوٹ مٹھݨ سئیں ویندے پئے، تہاکوں وی چاچڑاں شریف ݙکھیندوں تے کوٹ مٹھݨ شریف ݙکھیندوں سئیں۔ ڄلو سئیں، اساں ہیں وقت اے کھڑوں رکن پور سئیں۔ چھوہر نال ہے۔ چھوہر نے چھوہر ہے۔ مطلوب احمد خان ولا بریکاں ماری کھڑے سئیں پٹرول پمپ تے، ݙیکھ ڳئے نے، ہݨ دا کم ݙیکھ ڳئے نے۔ اتنی زیادہ نہ کیتی کر تو ہر ویلے پٹرول پمپ تے بریک مروا تے پٹرول پواوݨ پئے ویندی، ہاں؟ تیل چنڳا ہے۔ ہر پٹرول پمپ تے تیل چنڳا ہے، صرف ہیندا پٹرول پمپ چنڳا ہے۔ ہاں؟ ہیندا چنڳا ہے۔ ہیندا پٹرول چنڳا ہے۔ ہاں۔ چلو جی۔ پیمانہ پورا ہے سر۔ اچھا۔ کیا ہو؟ کل پٹرول وی ٹھیک ہے۔ مطلوب احمد خان ولا بریکاں ماری کھڑے سئیں پٹرول پمپ تے، ݙیکھ ڳئے نے، ہݨ دا کم ݙیکھ ڳئے نے۔ اتنی زیادہ نہ کیتی کر تو ہر ویلے پٹرول پمپ تے بریک مروا تے پٹرول پواوݨ پئے ویندی، ہاں؟ تیل چنڳا ہے۔ ہر پٹرول پمپ تے تیل چنڳا ہے، صرف ہیندا پٹرول پمپ چنڳا ہے۔ ہاں؟ ہیندا چنڳا ہے۔ ہیندا پٹرول چنڳا ہے۔ ہاں۔ چلو جی۔ پیمانہ پورا ہے سر۔ اچھا۔ کیا ہو؟ کل پٹرول وی ٹھیک ہے۔ ماشاءاللہ سئیں ریلی ہے وے 14 اگست دی تے پاکستانی پرچم۔ ماشاءاللہ، اللہ سئیں میرے پاکستانی ملک کوں سلامت رکھے، عوام کوں سلامت رکھے، میرے ملک دی خیر ہووے۔ ماشاءاللہ سئیں۔ ماشاءاللہ، پاکستان زندہ باد۔ واہ جی واہ، ریلی نکلی ویندی سئیں۔ ٻہوں وݙی ریلی، ٻہوں۔ لیکن ساری مخلوق جتنی وی باقی عوام ہے جی، ساری کوٹ مٹھݨ شریف تے۔ اے پاکستانی پرچم ہے، ماشاءاللہ۔ اے ݙیکھ گھدو سئیں۔ ہݨ سدھا عوام ہے کوٹ مٹھݨ شریف ہے، نیچے دی عوام ہے کوٹ مٹھݨ شریف ہے۔ تے میرے نال ہے مطلوب احمد خان تے رمضان بھائی، ادھر ویکھو۔ سارے عوام ریلی تے ویندی پئی ہے۔ اے سئیں چاچڑیں شریف ہے، چاچڑیں شریف ہے، ݙیکھ گھنو رش سئیں۔ چاچڑیں شریف دا رش چیک کر گھنو سئیں۔ عوام ݙیکھ گھنو، جمع غفیر، مخلوق آندی پئی ہے تے مخلوق ویندی پئی ہے سئیں۔ ݙیکھ گھنو مخلوق، ݙیکھ گھنو۔ اے سئیں اساں دریا تے آ ڳیوں سئیں، چاچڑیں شریف والے دریا تے آ ڳیوں۔ تے اے پاݨی ہے تے مخلوق ݙیکھ گھنو سئیں، پپا پپا ٻلاندی ودن سئیں۔ رش ݙیکھ گھنو سئیں، رش ہی رش ہے۔ ݙیکھو رش۔ آرام نال ݙکھا، آرام نال۔ 14 اگست تے اڄ مخلوق دا رش ݙیکھ گھنو سئیں۔ اے ہے وے چاچڑیں شریف دی پل تے اساں آئے کھڑوں۔ آ ڳیوں تے اتھاں کر مخلوق سیلفیاں بݨیندی پئی ہے۔ تے سیلفیاں ہی سیلفیاں ہن۔ اے دریا سندھ دے پاݨی ݙیکھ گھنو۔ تے سورج دی روشنی چیک کر گھنو۔ تے شام the time ہے، سورج لہݨ والا ہے۔ بڑا ہی خوبصورت ویو ہے سر جی۔ ݙیکھ گھنو ہݨ پل تے رش چیک کر گھنو۔ اچھا یار، مطلوب علی، ڳالھ اے ہے جو ڳالھ ہے 14 اگست نا جیڑھے عوام نے موٹر سائیکل بھڄیندے نا، لہذا پتہ نہیں کتنے ہاں ایکسیڈنٹ تھئے پئے ہوندے، اللہ معاف کرے، کہیں دی لت ٹٹی پئی ہوندی، کہیں دی ٻانہہ ٹٹی پئی ہوندی، کہیں اپݨی جان دا نقصان ݙے ݙیندے۔ لیکن انہیں کوں اے پتہ کائنی انہاں دی اپݨی زندگی دے نال کتنی ٻنہاں زندگی کوں جڑیا پیا ہوندا۔ انہاں دی والدہ ہوندے ہن، انہاں دے ہمشیرہ ہوندے ہن، انہاں دی اولاد ہوندی، انہاں دے بیوی ہوندے ہن۔ تساں اپݨا خیال نہیں کریندے، کم از کم انہاں دا تاں خیال کرو۔ 14 اگست مناؤ، خوشی نال مناؤ، لیکن طریقے نال مناؤ تاکہ کہیں دی نہ اپݨا نقصان تھیوے، نہ ٻنہیں دا نقصان تھیوے۔ لیکن اساں ہݨ ڈھولا سکھا کول اتھاں چاچڑیں شریف ایسے تقریباً 25 موٹر سائیکل اتنی بڑی سپیڈ نال ویندے پئے ہن، اللہ معاف کرے، اللہ سئیں انہاں دی حفاظت کرے سئیں۔ تساں کیا آکھݨ چاہندے ہو؟ اساں سئیں جے آکھݨ چاہندوں جو آرام نال آون، بلا شک۔ آرام نال ݙیکھو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اے اٻہل کریندن تے لڳدن۔ لڳدن۔ ہاں۔ لیکن ہݨ انہاں کوں اے پتہ کہ ہݨ تاں ہک بندہ ہے۔ ہاں۔ مثال دے طور تے خدا نہ خواستہ کہیں دا ایکسیڈنٹ تے، اللہ معاف کرے، لیکن ہݨ تے او کتنی فیملی نال جڑیا ہوا ہوندے۔ ہاں، صحیح۔ انہاں دے ہمشیرہ ہوندے ہن، انہاں دی والدہ ہوندی ہے، انہاں دی ماں ہوندے، پیو ہوندے، انہاں دی اولاد ہوندی ہے۔ لیکن اپݨا خیال نہیں کردے، کم از کم انہاں دا خیال کرݨا چاہیے انسان کوں۔ لیکن کہنا سپیڈاں ایویں مریسن، حد کوں زیادہ مریسن۔ ݙکھ ݙے ویندن سئیں پیو ماں کوں ݙکھ۔ پیو ماں کوں ݙکھ ݙے ویندن، جوانی دے وچ پیو ماں کوں ٻڈھا کر ویندن۔ کیویں رمضان بھائی؟ لیکن سپیڈ، نوجوان سپیڈ ماری پئے ہوندن، لیکن نہ اپݨا خیال کریندن، نہ خیال کریندن اپݨے ماں پیو دا خیال کریندن سئیں۔ احتیاط کرݨی چاہیے۔ احتیاط لازمی کرݨی چاہیے ہے سئیں۔ بہرحال جݙے وی 14 اگست، اللہ معاف کرے، اڄ دے ݙینہہ اچ ساݙے سامݨے ݙو ایکسیڈنٹ تھئے۔ ہک سپیڈ ماری ویندا، اپݨے ٻالیں کوں چئی ویندا، تے او ونڄ مارے، جانور کوں ونڄ مارے۔ ݙوجھا ایکسیڈنٹ، 25 موٹر سائیکل، ہک اڳلے بندے کوں صحیح اپݨی لائن تے ویندا پیا، اوکوں ونڄ تے موٹر سائیکل ڈھو ݙتے۔ اللہ معاف کرے، جیڑھا پرلا بندہ، اوندی جان بڑی مشکل ہے جی۔ اللہ سئیں اوندی حفاظت کرے، اللہ سئیں اوکوں زندگی ݙیوے۔ لیکن جیڑھا آرام نال ویندا پیا، ݙیکھو دھک ہوکوں لڳ پئے۔ ہݨ موٹر سائیکل توں تیز چلی ویندا، تیرا کیا کم ہے توں تیز چلی ویندا؟ کم از کم موٹر سائیکل کوں بس آرام نال چلاوے، اپݨی جان دی حفاظت کرے، اڳلے دی جان دی حفاظت کرے۔ اس جیڑھے اقبال آباد موٹر سائیکل ایکسیڈنٹ تھئے، کیجھا خطرناک ایکسیڈنٹ تھئے۔ حالانکہ بندہ اپݨی لائن تے ویندا پیا، او ݙوجھا جیڑھا 125 والا موٹر سائیکل آ، او بغیر، یعنی کہ او ݙوجھے دی لائن تے ویندا پیا، ݙوجھے دی لائن تے ونڄݨ والے کوں یعنی کہ موٹر سائیکل کوں مار ݙتے۔ حالانکہ ایکسیڈنٹ تھی پئے، اللہ معاف کرے، اللہ سئیں انہاں دی جان دی حفاظت کرے جی، آمین۔ اچھا، واہ جی، اے سئیں ہݨ پولیس سیکورٹی والا سئیں، ماشاءاللہ، جتنی عوام رش لڳی کھڑی ہے نا، اتھے ٻہوں وݙا رش ہوندے۔ تے عوام کوں ہٹیندی ودی تاکہ اتھے رش نہ پوے، تاکہ اتھے لیڈیز وی ہوندی رہندی ہے تے لیڈیز کوں رستہ مل ونڄے، عوام کوں رستہ مل ونڄے۔ لیکن اے ٻہوں وݙا فائدہ مند ہوندے سئیں، ٻہوں وݙا اچھا طریقہ ہے۔ اے ہݨ دریائے سندھ ہے سئیں۔ رش ہے سئیں، رش۔ نعرہ مار۔ بس ہے۔ پاک پاکستان۔ زندہ باد۔ روہتاس۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ ہاں، مہربانی کرو جی۔ زندہ باد۔ واہ واہ۔ ݙیکھو، سیلفیاں بݨدیاں پئے، جݙوں کہ سیلفیاں۔ اساں ہݨ ٹریفک اچ، یعنی کہ ٹریفک ٻہوں وݙی ہے۔ اتے چڑھ، لیکن اتھاں کر اساں اتے چڑھ کر، اتے۔ پاکستان زندہ باد۔ اڄ ݙیکھ لو 14 اگست ہے جی، ماشاءاللہ۔ اے مطلوب احمد خان ہے، رمضان بھائی ہے تے مخلوق ݙیکھ لو سر جی۔ اے 14 اگست دی سر جی خوشی ہے۔ چاچڑاں شریف پل دے اتے ٻہوں وݙا ہیں وقت رش ہے۔ ݙیکھ گھنو اتھاں کرنا۔ ضلع راجن پور، ضلع راجن پور تھی چاچڑاں شریف آیا کھڑا ہوندے تے ضلع رحیم یار خان وی چاچڑاں شریف آیا کھڑا ہوندے۔ مطلوب احمد، ہاں۔ اڄ شام دا سارا پنجاب آیا کھڑے۔ سارا پنجاب ضلع رحیم یار خان اے چاچڑاں شریف دی پل تے آیا کھڑے تے مخلوق ݙیکھ گھنو۔ اے مخلوق تقریباً کوٹ مٹھݨ دی حد تک، حد نظر ݙیکھ گھنو تے کوٹ مٹھݨ دی عوام او تک ہے۔ تے ہیں وقت اساں پل تے کھڑوں۔ تے دریا ݙیکھ گھنو تے دریا دا اے منظر، عوام اے ݙیکھ گھنو عوام۔ تے اے میݙا بیٹا ہے عباس علی، مطلوب خان، محمد رمضان تے اے مخلوق وی ٻہوں وݙی مخلوق ہے سئیں، زبردست سئیں۔ واہ جی واہ۔ سارے پاکستانی کوں جشن آزادی مبارک ہو۔ مخلوق بڑی اوں طرف۔ چلو آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، تسی جاؤ، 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 میں آ رہیا ہوں۔ اڳے لڳو، اڳے لڳو۔ واہ، واہ جی، زبردست۔ رونق لڳی پئی چاچڑاں شہر دے، چاچڑاں شریف پل دے اتے رونق ہی رونق ہے۔